بسم الله الرحمن الرحيم. نظر مٿي ڪيو، نظر مٿي ڪيو، ست آسمان مٿون بيٺا آهن، ست آسمان مٿون بيٺا آهن، ڪا هيٺون تيز آهي، ڏسو ڏسو ڏسو، ڪا تيز آهي. آسمان ۾ دو روشن هن تبارك الذي جعل في السماء بروجا وجعل فيها سراجا وقمرا منيرا. اللہ چاہے تو ہے فتی مہلا ہرت آسمان میں کر ست آسمان سج بھی آسمان میں چند بھی آسمان میں ستارہ بھی آسمان میں کیوں ملائک بھی آسمان میں ہر روشن آسمان میں ست آسمان بنا تھمن بنا تھون بنا لاکن بنا ٹیکن دے قیامت میں بیٹھا تھی. اللہ تو چلے افلا ينظرون الى الابل كيف خلقت والى السماء كيف رفعت والى الجبال كيف نصبت والى الارض كيف سطحت. مانا اکھو پٹ مٿي تڪيندي رب جي ڪاريگري نظر پنهنجي وجود ۾ ڪندي رب جي سارا هي تڪو سارا هي تڪو هي زمين ۾ هي زمين ڇا تي بيٺي آهي ڇو پاڻي تي ڳالهايو. هاڻي جبل پهاڙ بي زمين تي ٽڪر بي زمين تي ريلا بي هلن زمين تي پوکان بي زمين تي ڏاڏا مار جاهيون بي زمين تي هٿ مٿي ستري زمين پاڻي تي. هي ڏيکو واهه ٿو واهه ابا هي واهه ڪو آهي واهه واہ میں چھا وہندو پانی تماں ہیترو پتھر ادھ کلے یا کلے جو یا پکی سر انی واہ جے پانی میں سٹو ہیترے میں ویندی یا ترندی واہ رب تو جی کاری گریا واہ مولا تو جی طاقتا ہیترو پتھر ادھ ادھ کلے یا کلے جو یا ہیتری پکی سرا پانی میں سٹیندا تھیت متھم نہ بھیدی تو ستے زمین پانی تے بہار کھجو ست آسمان بنا تھمبن دے بہارے چھڑیاں انجی پوجا کر او کاٹھی جی پوجا کنوارا او لکڑی جی پوجا کنوارا او قبرن جی پوجا کنوارا سب طاقت خدا کی تھی نظر مٿي ڪيو ست آسمان ڪنهن بهاريا بنا تھمبن دے بغير عمد ترونها. اللہ چه تو انتا ہو ڏسو نٿا پيو بغير عمد ترونها بنا ٽيڪن بنا ٿمبن جي ست آسمان بنا ٿمبن جي بيٺل ڏسو ٿا پيا ستي زمين وري چئو پاڻي تي بيٺيون آهن وري پنهنجي نظر وجود ۾ ڪر ۽ جو کڻ اکيون ته پنهنجو ڏس نک ته پنهنجو ڏس عضوا پنهنجا ڏس. اللہ چه تو سب ڪاريگري مان اللہ جي ٿي تبارڪ الذي بيده الملك وهو على كل شيء قدير. چا تو بڑا مبارک تھو جا علماء جو بندر کے گال کندا تو قران پڑھدا گال کندا تو حکم بھی ہوا جے کرے تو وائز کرے تقریر کرے تو قران پڑھی وائز کندو کر. ہاں کا گال قران میں کونے تے حدیث مر پڑھدو کر کا حدی مر کونے تے صحابہ جو قول پڑھدو کر توجہ ادام عالم سگورو وائد کے چھا پڑھے جی سائیں کے جو توے ہے سائیں کے جو تے 2 منٹ وے سائیں 2 منٹ ادا چھڑو تے چارے کے بابا چھڑو تے انہاں پیسہ بچو سلا جی کرو. ہن یہ مانو تپ کھائی وچ میں ہندا ہن ہن کہ تو کو بیمار ا ماں وانگ رو پیشاب انسان ا چا گھنی تو پیے تو تو کنارے تے رہی ہاں صحیح یا غلط اے تیترو خرج تو ا مجاہدن پانی دی علاقہ تو گل تے بھرے تھا چن مسکین جما سگوری ان کے دو خرچ کیو ا بدل مولی جو وعدہ تو کرے ایکڑو مانو وچ میں اٹھے تے من جو خیال پتہ کی چھا بچی تھوڑا بے پاسے توجہ کنے قران سمجھ میں نہیں گئی. اللہ چھا چیو قران نے
وإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون چاہ پڑھوں قرآن کیڑی بولی میاں تیار بھی دیا تاں کے سمجھ داؤ ہانے بوتھے دے وإذا قرئ القرآن رب حکما اللہ فرمائے تو مجا بانو مالا حکم تھو قیاموں یعنی مالا جو سو قرآن پڑھو ونے تا پڑھن والا بکم کجو پڑھن والا بکم کجو سی باکم کہڑا فاستمعوا له ایک پورو توجہ قرآن دے دیو کن قرآن دے لائیو دل جو توجہ قرآن دے دیو وانسیتو چپ چپ کرے مارج کرے مارا بابا تھو جاؤں کھڑا کر مانا نا وچ میں گھمو منا میلو آرام سان رب چو تھی تارا مت نہ پٹھن سنگلا اللہ دے تو وایدا قرئ القران تیری مالا جو قرآن پڑھو ونی امیران غریباں وزیراں پیراں تو تونے مدینے والا گھوڑ سونو نبی کریم صلی اللہ علیہ وسلم چھو نہ ہوجے میں حکم تو کیاں ہوں تیری مالا جو قرآن پڑھو ونی تم با کم کجو بدھن وارا با کم کہڑا فاستمعوا له ایک کن لائے ارے توجہ کر دے اے جو وانس تو چپ کرے ماٹ کرے وے ہو ہاتھ کر مانا بھی ہر جڑے قران پڑھو ونی تو کن نئی بدھو اے چپ کریو نانا وچ میں گھمو میلو آ رکو شاداد کوٹ والا مولوی رندت کاڑا بیٹھا تو اے ات کر دے قران میں خدا تو چوا تے کن لایو توجہ کرو عزت کرو فال نہ گلایو ماں غریب رندڑو ان پنگلا کھن کڈھے کونے لچڑ قران میں وَإِذَا فَتَحَ الْقُرْآنَ فَقَرَأَ وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ اللہ نالو کھیو نہ کھیو کہن جو نالو کھنی پو چھاتی بدھن مارن کے تے گھنا کم کیو کیڑا ملائی منا سائیں دے ہی رہو سائیں ہے بس دو پیو آئی کئی مخالفت قرآن جی قرآن میں لکھو پیو اللہ ہاتھ چوے دری قرآن پڑھو ونے رندرو پڑھے یا گوبیو پڑھے تو ماں رب تھو جوائیں تو سارو توجہ قرآن دے کر اے چپ کرے وے تب من رحم کرائیں من باج کرائیں کر مانا جدے قرآن پڑھو ونے تو وہ کن رہی بدھو اے چپ کرے من باج کیا ونے نراتی آؤ پیاد پڑھا ای پڑھا می میں بھی اللہ نالو ورتوا کہاں جو قال الذين كفروا لا تسمعوا لهذا القرآن والغوا فيه لعلكم تغلبون پڑھا وے رو پڑھاو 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 چا با تو میلو بنایو وا سائیں دیر وارے مجا تے قرآن ایک دفعے بکھے چاہیے ترند مولوی ماں عبد الکریم وعد نہ کیا میں چھو سائیں کہ گھوموں تا پھروں تا مانو قرآن دے پروگرام کے میلو بنائے گا کوئی دو پیو کو وین دو پیو گلیں دو پیو کچاری شروع ہو دو ملا دو قرآن ادا گال بج میں طبیعت تیزا میں ایک کے چاٹ ماری چوک نام دیا سا میں جو تو پیو کون مارے ہوں تو ساتھ سمنی ذاتی مجھے کون ہے پر مجھے رنگ رنگ میں مجھے ایمان میں قرآن کی عزت تو ماں کری ماں جا لال ہوں جو قرآن پڑھو ونے وچ میں گھموں این گال ہائیوں اے عالم سورا کوئی ویٹھا تھی پچھے مو ہکرے موقع تے نبی کریم جو صلی اللہ علیہ وسلم کے صحابی کے حکم کیو اقرا علی القرآن او مجھا پیارا صحابی ہی مجھا دلبر ہی مجھا انور ہی مجھا مٹھا فرمایا تو قرآن پڑھت ماں قرآن مجھا قرآن اے لیا دیا جو نبی پڑھو بیا ہے صحابہ عمر کو قرآن مدھو بیا ہے تو چاہتا مجھا قرآن کی اے وڈی اے لیا
صحابي فرمائے تو ادب جے کرے قران نہ پڑھو پڑھا ماں کیر پیندو ہاں جو نبی جا جو قران پڑھا سائیں ماں تما جو شاگرد ہاں روحانی بچڑو ہاں اے سارو قران تہاں تے نازل تھوا سی موکے کیڑی طاقت جو تہاں جا جو قران پڑھا نبی سے مرکو فرمایا صحابی مجھو روحانی بچڑو ہاں ماں تو استاد ہاں اے سارو قران پاگر موکے نازل کیوا پر جی ماں پان خود قران پڑھدو ہاں موکے فرح دیندی آ خوشی تھیندی آ اج دل میں خیال آیو تے پیجی زبان خدا رب جو قران بدھا قران پڑھو صحابی جو پر ادب چے کرے نہ پیو پڑھے با تے دفعہ نبی حکم کیو کچھ وال من کو الامر ہو قل ادب ادب کہیں جگہ تے آ پر امر وديكا صحابي دل میں خیال کيو پٹے دفعہ سی حکم کيو آ قرآن پڑھ قرآن پڑھ کہ ہانے نہ پڑھا تو نبی حکم جی نا فرمانی تھیندی توجہ دل جھلیو تھی بیٹھو سورۃ آل عمران جو کچھ تو وسو پڑھائیں یہ پڑھتے پڑھتے دل میں خیال آیو صحابی دے توجہ دل میں خیال آیو ماں تو قرآن پڑھدو پیواں یہ ساتھ مجھو سونو کیے ویٹھو آ بے سا گل ہی دو پیو آ یا اتھو ہلیو ویو آ یا سائی نند پیو کندو آ یا ٹیک نو ویٹھو آ صحابی قسم تو کھڑی چوے ماں زبان سا قرآن پڑھا پیو ہی اکھنو پٹے ماں نظر جو کئی فعینان تذرعان لولاک جو نبی سماوات جو نبی حیوانات جو نبی پور و ملک جو نبی نگن جو بھی نبی روئی روئی قرآن مجھے تو اڑے تو کریم ماں جو لالا تو رن دادو بکتیاں تو منکھیاں ہو لولاک تو نبیاں تنگی ارشن تے گھرائیں میراج کرائیں ان جاڑو صحابی قرآن پڑھے مجھے نبی روئی روئی کو ادھانی بار کے بلا پو کلے تے گھنی تیری بار کے کلے تے گھنی گھما در سے بھی منا تو قرآن جے پروگرام کے بار نو سمجھوانی مانے بار کے ہی تو کرے ہی تو کرے ہی پروگرام ودھو آیا بار نو پوتوں چھو بار کھنی آئے ہوں مار کھنی مجھانی میلن تے ٹھیک ہے سائیں دیر والے گال بدھائی دل کے لگے تھی تاج مسلمان وٹ عزت قران جی کو نہیں یہ مار کھنی دا کے دا بیٹھا من میلو بنائے ہے جو بدھی وا اذا قر القران فاستمعوا له وانصتوا لعلكم ترحمون ہے جو حدیث بدھائی صحابی فرمایا تو ماں قرآن پڑھا پیو دل میں خیال آیو رسام جو دل برکی ویٹھو آ ہی جو ماں نظر کئی نبی ہی دے غور سان فکر سان توجہ سان قدن پیا یو فعینان تذرعان مول صاحب کا آیت قرآن جی دیا ہے تیری آیت دیا ہے جو مانو قرآن بدھی رنگن ہاں ہے وَإِذَا سَمِعُوا قُلْ وَإِذَا سَمِعُوا مَا أُنْزِلَ إِلَى الرَّسُولِ بَقِيمُ الدَّهْرِ صحابہ بار کھڑی کون دا صحابہ بندہ کون کھڑ دا صحابہ پیارا پڑھنے کون گلی دا جڑی قرآن پڑھو گے دو چیتا دل بر میں ہوں جی ہوں توجہ قرآن دے ہوں دو یہ بدے بدے اکھر کو پانی وہاں دو کیوں ہوں دو کرمہ کا سمعوا ما انزل الى الرسول ترى اعينهم تفيض من الدمع چا پڑھو قران کی بولی میں تیار دی دیا تا کہ سمجھ دو ترجمہ کر دے مو کر مانو جے کی پیغمبر نہ لاتو ویو تو جنے بدندا اے تے سدن کھن کے انیا سبا جو سچ کے سمجھاتا ہوں گوڑا گاڑی دے سن اللہ ترنو مار کے کھڑی دو بیٹھو کو ایندو ویندو پیو لکھا پتی صدیق سائیں سنو عمر سائیں سنو عثمان سائیں سنو حیدر کرار سائیں سنو حسین سائیں سنو حسن سائیں خدا جی زاج و محمد سائیں ہے سب جگہ صحابہ تیری قرآن مدہ اکھر مگوڑا وہندا پہ ہوندا ہن ترنو وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَى أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ کرمانا دا جے کی پیغمبر ڈالا تو ویو تو جے
جڏهن ٻڌندا آهن تڏهن سندن اکين کي اني سبان جو سچ کي سڃاتاون گوڑا گاڙيندو ڏسندي او ترنوا تجو توجہ قران نه ڪوني مري ميلو ابولا آيا ڏسي ويندو ته جوش ڪي ٿن سر ڪي ٿن الله جا بانا قران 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 ۽ ماں قسم تو ڪري چوان سڀ ڪجهه قران ۾ ٿو اڌن اڌن کي وهارو سڀ ڪجهه قران ۾ ٿو سڀ ڪجهه چو سڀ ڪجهه چو سڀ ڪجهه هاڻي ماں چوندو آهيان جواب ڏيو رحمت رحمت برکت عزت راحت فرحت شرافت نزاکت صداقت عدالت سخاوت طاقت غیرت او جاهل جدا سب کچھ قران میں تھی رحمت قران میں برکت قران میں عزت قران میں جنت قران میں غیرت قران میں ختم چو تو نبوت بھی قران ناراضی ہو ہانے کیڑی نماز پڑھدا سے پو جکو اگو مسلے تے پھندو ان کے چھا چوندا ہو ایں جکا پویو بھندا انی بنی مو تابیداری کیر کرے کہنجی چاو بابا مقتدی تابیداری کرے امام جی ہنے ما تھو کایا سوال ما تھے دے جواب سونو مدینے وارو گھوٹ نبین جو سردار ہے قران پاک کتابن جو سردار ہو بھی سردار ہے بھی سردار ہوئی میٹھو ہے میٹھو ہوئی سٹھو ہے سٹھو پر ہو نبین جو سردار کہ بنائے این سونے کے کتابن جو سردار کہ بنائے ہو رسول اللہ ہے کلام اللہ نماز جو تو پڑھدا وے زہر جی امام بہندو مسلے تے مقتدی بلا انی منہ مو تابیداری کیر کرے کہ جی مقتدی تے لاوے ما تو تابیداری کرے کہ جی ہن ما تھا تو پیا تے نبی سہی تابیداری قران دی کئی یا قران پاک تاب نبی دی کئی جواب دے مرو تو کہ مینو پوندو تے نبی سہی تابیداری قران دی کیا تو قران نبی جو امام نبی قران جو مقتدی ہے بچ کر رہے بچ کر رہے تو چھا سمجھا قران کے اللہ فرمائے تو مجھا پیارا نبی تو لولاک جو نبیاں سماوات جو نبیاں حیوانات جو نبیاں نبی جو بھی ارسل تے گھرائیو مائی دیدار کرایا مائی انشان ہندے بھی تو کھے تابیداری کرنی کو نبی سے پوچھو کہیں جی تابیداری کیا ماں سونے محمد نبی چھے تو نبیان جو سردار بنایو اللہ نالو کھائیو کہیں جو فتبعوا القران او لولات جا نبی سماوات جا نبی ارسن تے گھرایو مائی دیدار کرایا مائی نشان ہوندے تے تو کھے تابیداری قران دی کہنی تو چھا سمجھو قران چھے فتبعوا قران اللہ گلھایو وا سونی مدینے والے کوٹ سا کہنجے بارے میں اللہ نالو کہنجو فتبع قران سونا کو تم تابیداری کر قران دی ہے ہدایت پر بھی ایت نحنو نقص علیک احسن القصص بما اوحینا الیک هذا القران وان كنت من قبله لمن الغافلين تابعوا سفارتی مارو سورت یوسف اللہ تو گل ہے پانے حبیب سا پانے محبوب سا قرآن جے بارے میں اعلان نالو کھیو چولا نالو کھیو کہیں جو نحن نقص علیک احسن القصص بما اوحینا الیک هذا القران وان اللہ ہا قران تو جو چھن نحن نقص علیک احسن القصص بما اوحینا الیک هذا القران وان كنت من قبله لمن الغافلين چا پڑھو قران کیڑی بولی میاں غربی دیا ہن کرمانا ڈاڑے مانا کر اے پیغمبر اسی تو دا ہن قران میں اللہ تو گل ہے پیغمبر سا اے پیغمبر
او مٹھا او سہنا او لولاک جا نبی ماں رب توسرہ دو گے لھایا قرآن دے بارے میں توجہ حکر مانا اے پیغمبر اسی تو دا ان قرآن میں پہنجے وئی موکرن سا ڈاڑو چنگوں کی سوتو کے پڑی بودھائیوں تھا اگتے ایک تو ان کا آگے بے شک بے خبرن ماں ہوئے ہنے کئی کے اللہ آتا ہو جگہ بے خبرن نہ ہوئے کئی کے آگے میں گال آئے ہو اے وئی مانا مجھے نے جگہ بیٹھا تھی نحنو ناقصو علیکا احسن القصص بما اوحینا الیکا ھذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين چھا پڑھو قرآن کیڑی بولی ہے تے عربی تانگے سمجھو ادا کر من سے پاڑو تی پاڑو حسین شاہ کو منا نہیں کرا سیدا مارندڑو ہاں جو نانے جو قرآن تھی جے سچو سید آدم کے سمجھا تو جے نانے جے قرآن میں چھا لکھو پیوا جے کو اللہ سے سونے نبی سان گل ہوا قرآن کے بارے میں اے اللہ نالو کھو کانجو کانجو نحنو نقص علیکا احسن القصص بما اوحینا الیکا ھذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين ادا کر مانا اے پیغمبر اسی تو دا ان قرآن میں پہنجے وہی موکلن سا ڈاڑو چنگوں کی سوتو کے پڑی بدھائیوں اگتے ان کا آگ بے شک بے خبرن ماں ہنے بے خبرن ماں ہوئیں اللہ کہیں کھے تو چوئے کہیں کھا آگ میں لا تُٹی نہ نہیں تُٹی نہ نہیں چون جو ہنے بھی کھیل مغائب جوا نبی حاضر ناظرا اللہ کہے تو دل پر انور ان قرآن کا آگ میں ہوئیں تو بے خبرن ماں قرب کیا مائی مہربانی بڑی کئی مائی جو مرب تو تیرو قرآن نازل کیو نحنو نقص علیکا احسن القصص بما اوحینا الیکا ھذا القرآن وإن كنت من قبله لمن الغافلین مجھے بہر منا بتائیں اے پیغمبر اسی تو دا ان قرآن میں پہنجے وہی موکرن سا ڈاڑو چنگو کی سوتو کے پڑی بدھائیوں اگتے ان کا آگ بے شک بے خبرن ماں ہوئے ہنے کئی کھے تو اللہ چوے بے خبر نہ ہوئے کئی کھاگ میں بیو تو غیر اب کیے سمجھائے